بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیثیں گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ الماعون باروا گوشاں کہ وشیں قرآن آخری سورتاں چہ یک سورتے اور کسانیں سورتے، یقیناً شمارا یادیں بی۔ ارأیت الذی یکذب بالدین۔ سورۃ الماعون، ماعون ہفت آیاتاں یک رکوعے۔ تو ماعون معنی چی ایں؟ ماعون گوشاں کہ کسانیں معمولی چیزا ماعون گوشاں کہ لوگا استعمال بیاں، ہمائی بھی ماعون گوشاں اور زکات بھی ماعون گوشاں۔ یک کسے مدد کنگے واسطہ یا وتی کارے واسطہ کسے یعنی کہ لوٹی کسانیں معمولی چیزا تو مردم ندنتی، ہمائی بھی ماعون گوشاں۔ ہر کسے لوٹیتی ہما معمولی چیزا دنتی، ہمائی بھی ماعون گوشاں۔ دیما ہم شمارا تشریح کنانی۔ سورۃ الماعون، اے چی واسطہ نازل بیتا، چی واسطہ اتکا؟ کہ مکہ سرداراں چے جو کافریں سردار بیتا ابو جہل، آئی یک خرابیں عادتے بیتا۔ آئی ء چون کتا، یک مردمے اگر دگرے مرگا لگتا یا بیمار بیتا، حال احوال کتگی، خبر کپتگی کہ فلاں مردم مالدارے اور دنیا ء چہ روگے امکان آئی استی اور آئی چک کسانا، شتا ہمائی کرا گوشتگی کہ بی بچار، منا تو بچار، اے تی کسانیں گونڈواں، اے دنیا ء چہ روگایاں، تو بلک بدے یا وصیت بکن، ایشی مالاں منا بدے، من شتر سنبھالانے، من دیکھ بھال کنانے، اے مزن بیاں، ورنا بیاں، پدا ایشانی مالا من ایشاں دیاں۔ ابو جہل انچو کتا۔ تو اے سورت نازل بیت ابو جہل واسطہ۔ اے دگہ بازیں سرداراں بھی ابو جہل دیتا انچو کتگے۔ تو اللہ رب العزت نی چے گوشگیں، بیائے اے سورت تہا گوشداریں۔ ابو جہل پدا داتگانا، مزن بیتگاں، جوان بیتگنتی، وتی کرا مالدار کتگنتی، ہما پدا پیسہ واپس یا مال، انیگی دورا پیسہ گوشن نی، ہما دورا مال جو استیں واپس نہ کتگاں ابو جہل۔ تو ابو جہل واسطہ اے سورت نازل بیتا۔ تو اللہ رب العزت گوشیں سجنا چہ ساری آیات، یعنی کہ سورت مفہومی ترجمہ یا ما سرپد ببیں کہ اللہ رب العزت گوشگیں، ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدع الیتیم۔ زاناں شما نیتا کہ ہما مردم یکذب بالدین کہ دین انکارا کاں، دینا جٹلائنی، یعنی کہ مذہب و ملت انکارا کاں یا قیامت روچ انکارا کنتے نمنی۔ فذلک الذی یدع الیتیم، پدا ہمے کہ یتیماں زیری ہٹائینی، یتیماں زیری دکو دنتیں، ولا یحض علی طعام المسکین، اور نہ ورگے وارینگے باروا گوشی مسکینے۔ فویل للمصلین، ہلاکتیں، بربادی ہمے پیمیں نمازیانی واسطہ، الذین هم عن صلاتهم ساہون، کہ آ وتی نماز ء چہ بے خبراں، الذین هم یراءون ویمنعون الماعون، کہ ہما کہ دکھلاوے واسطہ، پیشدارگے واسطہ واناں یا پیشدارگے واسطہ نماز واناں، ویمنعون الماعون، اور ندیاں کسانی معمولی چیزاں بھی کسے لوٹی آیاں نہ دیاں۔ نی اے بیت وشیں قرآن سورۃ الماعون مفہومی ترجمہ کہ اللہ رب العزت گوشیں کہ پہلے آیتا کہ شما زانے کہ ہما مردماں کہ دینا اسلاما انکار کنتیں، جٹلائنی یا قیامت روچا انکار کنتیں اور یتیماں دکو دنتیں، اور پدا اللہ رب العزت گوشیں کہ یتیم مسکین استاں، اگر دگہ ایک مردمے آئی خواہش بی کہ فلاں غریبے، فلاں مسکینے، فلاں چوروے، ما آئی مددتا بکناں، زکات ذریعہ یا صدقہ فطر ذریعہ یا، تو دگہ انچیں مردم استاں، گوشی او انیگیں مردماں غریب کئے استیں، بل الیں گپاں، اے جو استیں ملایانی وتی گپاں، وشیں قرآن ء، قرآن توکا الیں ہچ چیز نیستیں کہ بی فقیراں بدے، مسکیناں بدے، فقیر برو محنت بکناں، انچو کہ ما محنت کتا، دگہ مسکین استاں برو کاروبار بکناں، محنت بکناں، انچو استاں ما شما ما کتا، تو اے پیمیں گپ جنتیں، دگیراں بھی منع کنتیں کہ بھی مسکیناں مدیتے، یتیماں مدیتے، تو اے پیمیں مردم انچو کہ تفسیراں لکھتا کہ اے پیمیں مردم تو حیواناں، درندایاں کہ مکمل طور پر انسانیت بھی اے پیمیں مردمانی تہا نیستیں۔ فویل للمصلین، کہ اللہ رب العزت گوشیں کہ اے پیمیں مردمانی سا ہلاکت و بربادی ایں کہ نمازانی بھی، یعنی کہ اے پیمیں مردم نماز بھی وانا۔ نی مارا شمارا خبر کپت کہ ہرچ مردمے مسلمانے تو آ جو استیں ابو جہل پیما مکنتیں، یعنی کہ یتیمانی اگر مددتا نہ کنتیں، مسکینانی، مسکین یتیمے درمیان فرق استیں۔ من شمارا یک ویڈیوے تہا گوشتا بیتا۔ پدا گوشانی یتیم گوشاں کہ ہما چک کہ آئی پت جوانی چہ ساری دنیا چہ روتیں، آئی گوشاں یتیم۔ مئے معاشرہ تہا من دیتا، ہرچی یتیمی آئی مسکین بھی گوشاں، حالانکہ مسکین الگ، مسکین استیں غریبہ گوشاں، فقیر مسکین غریبہ گوشاں۔ مسکین گوشاں کہ ہما مردم کہ مرچی تک، یعنی کہ روچ مرچیگا یک روچی واسطہ آئی کرا مال استیں، ہمینچو کہ بوا، دومی روچا آئی کرا ہچ پیسہ نبی کہ چیزے ہارتے نغنے گت بکنتیں، آئی گوشاں مسکین۔ ہمے کمے فرق استیں۔ یتیم بلکہ مالدار بھی بیت کن، چونکہ اب من شمارا گوشاں تا کہ ابو جہل شتا فلاں سرداری کرا، فلاں جو استیں مالدارانی کرا، اب منی کہ دنیا یا چے کسانیں گونڈوانی چکانی پت رو یتیم بی۔ مات حیاتیں، لیکن پدا ہم یتیم گوشگ بیاں۔ اگر پت حیاتیں، مات دنیا چہ روتیں، آ چک یتیم گوشگ نبی، شرعی طور پر اسلامی قانونی مطابق۔ تو بہرحال، اے پیم مردم مبی کہ یتیماں، مسکیناں دکو مدنتیں، اے پیم مردم زباناں کنٹرول بکاں، خاص طور پر یتیمانی باروا۔ کسانیں معصومیں، آئی پت شتا دنیا چہ، آئی پتا اگر غلطیں کارے کتا، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم حدیثیں، آئی پیروکا اگر غلط سلطیں چیزے کتا، کہ ایشی مطلب اے نہیں نا کہ مردم جو استیں کسانیں گونڈواں آیانی جو استیں سزایا مردم جو استیں بدنتیں، کسانیں گونڈواں جو استیں مردم خراب گوشگا لگی، اور جو اللہ رحم بکنتیں، انچیں مردم معاشرہ تہا ہستیں، چی گوشاں بھی کچکے چک کچک بیتیں، پیم نہ نا۔ انچو کہ ما اسلام بچاریں کہ بازینے جو استیں مسلمان بیتگاں، آیانی پت جو استیں کافر بیتگاں، انچیں مردم بیتگاں کہ کافر بیتگاں، ظالم بیتگاں، بلے آیانی چک مسلمان بیتگاں، شر بیتگاں۔ تو لہذا انسان باروا مردم جو استیں کدی بھی و اے پیم جو استیں مردم مگوشی۔ تو اے وشیں سورت چے مارا شمارا ہمے ہبر کبر کپی۔ تو فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اے پیم مردم اگر شما بچارے نماز بھی وانا، بلے ایشانی نماز انچوشیں صرف اٹک بیٹک کنا۔ توجہ تک نہ دیاں کہ من نماز وانگیں چی واسطہ وانگیں، نماز وانگیں کئی دیما ما اوشتاتگیں نماز وانگیں۔ اگرچہ ترجمہ نماز ایشاں نئیتیں تو کم سے کم مردم کوشش ہمینچو بکنتیں کہ نماز عاجزی گوں بوانی، چماں مردم جال کن بوانی، خیالات تو کایاں نماز تہا، بلے مردم کوشش بکن کہ خیالاتا جو استیں اٹھائینے کوشش بکن، سجدہ یا برو کہ من کئی دیما سجدہ بکنگا، ہملا کم سے کم مردم بسوچی نماز بوانی۔ ہاں، ہرچ مردمے نماز وانی، بلے آئی مقصد چی؟ هم یراءون، پیش دارگے واسطہ، مردماں خبر بکپی کہ او تو نمازی ئے، مردماں خبر بکپی کہ او پنچیں وقتا نماز وانگے۔ اگرچہ لہتے مردم چار وقتا بھی وانی، پنچ وقتا مکمل نوانی، الے مردم استاں، بلکن دپا زور دیاں، انچو تاثر دئیگے کوشش کناں کہ ما و پنچیں وقتے نمازی ایں، تو اے پیم جو استیں مردم مکنتیں۔ ویمنعون الماعون، کہ اے پیم مردم انچیں استاں کسانیں معمولی چیزے کہ اشانی کرا لوٹے تو اے انچیں کنجوساں، انچیں دنیای داراں کہ کسانیں معمولی چیز استاں آیاں بھی نہ دیاں۔ مثلاً کسانیں معمولی چیز چیاں؟ کہ مثلاً ہمسائیگی کسے لوٹت، یعنی کہ اگر باغ والے ہمسائیگے داسے لوٹیتی، کوڈالے لوٹیتی، یا رمبیے لوٹی، یا جو سے ہمسائیگے اتک، آئی لوگا مہمان اتکاں، یک دو پلیٹے لوٹیتی، یا کسانیں چمچیے لوٹی، پیالوے لوٹی، تو ایلیں چیز دئیگ لوٹاں اور ایلیں چیزاں بایدیں مردم بدنتیں۔ اگر خدا نخواستہ ایلیں چیزاں مردم ندنتیں، گویا کہ اللہ رب العزت گوشگیں کہ اے پیمیں مردم بھی شر نیاں، کہ انچیں کنجوساں، انچیں جو استیں دلے ناپاکاں کہ کسانیں معمولی چیزا بھی اے دئیگا تیار نباں، اگرچہ کسی ء 100 روپی یا 500 روپی کجا دیاں غریب و یتیم و مسکیناں۔ تو بہرحال مارا شمارا وشیں سورتے، سورت الماعون چہ ہمے چیز خبر کپت۔ مردم کسانیں معمولی چیز اگر کسے لوٹی تو دلا مردم پچ بکاں۔ وش دلنگوں ہم بزیری بھی، اے تہیگیں پروانے۔ ایشی ما انچیں مردم دیتا، اللہ رحم بکنتیں۔ لہتیں انچیں معاشرہ ءِ تہا ہستاں کہ صفائی پچانی سرا جو استیں مردماں جو استیں انچو غصہ بیاں، صفائی پچانی سرا تکبر لہجہ اختیار کناں، صفائی پچانی سرا جو استیں ابو لہب بناں۔ تو اللہ رحم بکاں چہ مردم، اللہ رحم تو کتا، وشیں قرآن نازل کتگی، تو بہرحال سبق بزیراں ایلیں مردم۔ تو بہرحال مارا شمارا ہمے ہبر کبر کپت کہ اے وشیں قرآن ءِ اے سورت ءِ یعنی کہ ماعون ءَ مردم جو استیں مکمل طور پر بسوچی، تکبر ءَ چے، حسد ءَ چے، یعنی کہ ببچی اور کسانیں کسے معمولی چیزے لوٹی تو مردم جو استیں بدنتی، آئی ءَ جو استیں وتی کرا مداری۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیت۔